waxna waxa la yiraahdaa regional and international affairs oo loo adeegsanayo local proxy war. Proxy war kii markaa ayuu soo gelayaa, wuxuu soo gelayaa ciise samarroon, wuxuu soo gelayaa daraawiish, wuxuu soo gelayaa reer waqooyi, wuxuu soo gelayaa hargeysa, wuxuu soo gelayaa burco, wuxuu soo gelayaa garxajis, wuxuu soo gelayaa ciise samarroon, wuxuu soo gelayaa qaybo. Haddaba maqlaysaa qaar kuu soo gelaya waay abi axmed ugaaskii buu haystaa. Ugaasku wuxuu leeyahay annaga awdan state ma noo dhistid, annaga meel ku siin layna dekad kaa karayn layna, isagu markaa ugaasku karu doonayay maadaama oo ugaaska iyo abbi wada hadal u socday oon halkan horey idinka sheegi jiray oo uu yiri sida db world baan dekadda saylac kaa karaynayaa anna awdal state la dhis, muuse wuxuu yihi dhulkaba waan ku siiyey. Labadii ofar marka ayaad qaadanaysaa, ugaasku ma bixin karo dhulka, ugaasna uu noqon kari maayo ciisiya gadabuursaad dulaan dhulka waan bixiyey. Taa maqlaysaa cada markaa uu isleeyay muusena waxaanba ku xumeeyo meesha la iska hayso, kacdadaha kugu imanaya qabo ama xaarad dalbo abi dirso, nuux taani dibadda u dirso, meeshan iska cabuliya barwaaqaa ku imanaysaa. Isagoo caqliyadiisa iyo inta sacabka la tumaysaa garan mayso consequenceska iyo baraaska. Waa dad muxuu ahaayey dee dhariga iska karsaday, xaaba un ku shidaye waayo qadan iyo iska ixtifaal garaynaya, laakiin consequenceka muuse iyo inta la socotaa ma taqaana beri maxaa dhacaya. Damaqlaysaa waa sababta ay ku odhanayaan gelin karaa karu ka imoon dabaaldegaya xanaa gale anaga beri ma yaqaanaan, iyagu iyagu waa caawa, waa baadhiga caawa, waa ixtifaalka caawa. Teris ma tumoro urrada furan, maxaa urrada ka imanaya qof ixtiraacaya ma jiro. Inta muuse taageerada u ahay ma ikhtiraacdo, maxaa beri imanaya. They don't know what's tomorrow, ma fahmaan wax tomorrow yaalla. Haddii muus doorasho la qabo maxaa dhacaya, dadku isma weydiiyo, isma weydiiya. Haddii dekad la bixiyo maxaa dhacaya, la isma weydiinayo. Waxaa la sheegaya maxaa ka dambeeya, la isma weydiiyo. Inta muuse la socota waa in indhala, waa in qadaysa, waa in quraacata, waxna ma ikhtiraacaan, waa bil ikhtiraac. Ikhtiraac ma laha. Itoobiyaan baan iminka keenaya, maxaa la iska iman doonta, maxaa ka dambeeya garan maayo. Hadaan fahantay consequence iyo price ay leedahay markay ku dhacdana way qeylinayaan. Jabuuti baana soo weerartay, iminka Jabuuti baa la wada caaya xasan hashaar kii waan laa kii kale wax allaala wixii taageerayaasha muuse oo dhanay waxay caayayaan Ismaaciil Cumar Galiye Jabuuti. Taa siyaasadu cay maaha, hadaa dalbaday wax ka weyn baa soo socda. Ganacsaa la weeraraya, dhaqaala la weeraraya, Jabuuti la iska soo saaraya, cunaqabatayn baa la isku sameynaya, jabhadaha abuurmaya, dhegeysan yar dhegeysta mana aha taasi wax qabiil ku socota, waa wax siyaasadda ku socota. Ismaaciil quraata maxay waa geeska dhan baa laga wada shaqeynaya. Sidee markaa proxy warkii dowladahan ay u soo dhexgalaysaa tan? Lala dagaalami maayo sayda, dagaal muuse lagu wada maaha, dagaal qabiil lagu wada maaha, waa dagaal geeska afrika ka wada shaqeynayo in Itoobiya baxdo. Geeska afrika markaa muxuu u baahanaya? Ismaaciil wuxuu haystaa beeshii ciise oo deegaanka, wuxuu sidoo kale faragelin iyo saameyn ku yeelanaya beesha samarroon. Abubakar xadka ciidan lasoo istaajiyey maaha xal, gudaha Itoobiya soo gashayna maaha xal. Haddaad maqlaysaa hadda ka hor ONLF waxaa Somaliland ku qabatay dekadda Saylac asayaasa farqi iyo elatariya oo ciidamo ONLF iyo hubbartaa soo marinaysa, ma jirtay mise ma jirin? Maxaa ku kalifay in dekadda Saylac ONLF iyo hub laga soo dejiyo ku socda gobollada Nagab iyo Liibaan jigjiga iyo faafan iyo wixii kasii shisheeya? Proxy war baa la yidhaahdaa, proxy war baa la yidhaahdaa. Kii baa ku soo galay Somaliland markaa waxay isugu imanayaan. Hal tusaaleyn markaa dhigaynaa, marka uu yimaado ciidan Itoobiya ama heshiisa ku yimaado ama qasaba ku yimaado ama ha soo galo, marka uu yimaado ciidan Itoobiya macnaheedu maaha dekad baa isdhisayso magic si musaxirnimaa bay dekadu isku dhisaysaa. Dekadaha ugu yaryar shan sano ay socdaan, dekadaha ugu waaweyn iyo base military iyo ciidanna waa waxaan ka hadlaynaa waa 10 sano soo socda. Waxa haddaba u yaala geeska afrika number 1 maxay tahay? Waxa geeska afrika u yaala ee caawa iyo sanadada soo socda iyo bilaha soo socda ba dhici kara waa ciidamo Itoobiyaana oo gogol xaaraya ama heshiis ama qabsasho ama border ka talaabid oo qalad ku ah
وحيل أوران شري سوفر نيشن أوف صومالية حد كي كتلا عبي حد بينات كي قرامي دا ميدو بينو عقام صنعي لابا تاسي مركا وحي عدين سا ديكلاريشن أوف وار داني هي سويدة ديتنا وحي نمبر وان كتا هاي ديكلاريشن أوف وار دولة دي صومالية وحي ديكلاريشن أوف وار كتا هاي اسماعيل عمر قيلي وحطا بيس كيف هاي سنتي دي وحي ديكلاريشن أوف وار كتا هاي بدي عصيد ولا تلقى لغو صوت عنطي الدولات قوة اللي عيدوني سيني مراكيب كنتو اسمها هذا مغلا يسار وبرفوكيشن اتوبيا إلا هاي يضان بطكو السيانين إن قدالك لو كاوود بدان عتقص كاوود يرا عتقصب كوك الشي تيتنا عنا ديكو سعطها هل كان هاد عادي فهمة مركا هو ناشنال تريد جبوتي الاتريا إيا صومالي يسيقى وين بقدها الله قصو قاعي انتا سي مركا يسيد على ودعدها طبعا وحلا بلابا يا مشروع إلا إلا عالف الميسيد قفر وميرك وقرب حالا إلا هذا والله يكاتي عالف الميسيد ما هم مصبيحي يقبيل يا غير ما هتاي هلك عسكري قحط والله قل وحلا إلا هذا مشروع على إلا هذا عالف الميسيد والله يكاتي عالف الميسيد حقو كان عاي مقدشة إلا يفرديان يوغو ولي بها يستمان ديت كي مدحوينة هتمورية دا مضاني عبد الله يوسف أحمد دولديكم الجاركة يا يدع الفن ميسيد على ترياتري تشبوتي باتري وشركة دي ماشي سين تودي يا يدي انو كايس كالي دكي ديغانك يا كعين يو قيب كاها بروكسي وار هادي اي اي توبي السياسة فرقي هبين افكم محرين هل كوفر دي اي نينكي لورن شري حسن شيخ عويس داهر عويس مقالة دو فر دي اي حسن داهر عويس history repeats itself تاريخه يرى إسا صاحل عليسا ولقى هاي اللابي حسن داهر عويس ومضح أرور كمحاكيم تا إسلامك يكعدون ندي كوحيه كد الله عين وقتك كالسهور تشيدي توبيين يتوقت مقالة مقدشو وحو فرديي مقالة على تاريه أسمرة محاكيم توداني وحي فرديين أسمرة انت علي كل واقين كوحو حقي فديان أسمرة على تريا واي اه تريا لو فديا يا يضو يتوبيا يا مقدشة الله ماذا من ناري كده حين ووحا عاوة الى تريا وقوم قيام دحوينها جمهور يضا فضلها وكا صومالية صومالية تي شري معها واتو دينتي لقع فيه معها كوميلقار سيدي عبد الله يوسف واتو لسان صومالية واتو لبيسك وقوين تركيكا ودرونيسكا يديارها وحدو قيام نمبر وانكا كواها وأيين لبده ولد هذا حرة وعده استاجي كرتاني كنوا حيس الصين هي سيدي توبي بشار تجريج لوسي صومالي واحد لقى في يدينتي واحد لقى صاحبه وين بلايين دولار بحية حبشيد العقمة بحيس لكن قدر بليوني بحنا يسا تركي كل العقمة بحية لكن عيدا مو بحنا يدين هالشيء اسم الله تري واحد كده حي صومالي يه لتريا الله يصلح قاضي كرو هو كده لو قلنا حركة كرو صواريخ دي دول اللي كران صوماليا او يديمو دسايس دولتي صوماليا هشي سناي كلا سحيحدا قرامده ميدوبي وا حاديه لبا دلين يسو هيليان هشيز ميلتاريا كلا سحيحدا اندر ذا انترناشونال رولز اوف ريجوليشن ان صوماليا انا ماهتي عبد الله يوسف هويه وا كدقاله بدا يهتي هوراي صومالي وا كدقاله بدان تايتي هوراي شعبي الصوماليه وا كديرن يهي ما جيرين سوشيال ميديا هساك جيرا الملايين قف هل ميل فرطوه في قيا شان كن او قف بعد عاوة قاب قرعة تكوب الله من كرتا شالي عبد الله يوسف يا محارك مركي فردين لما يهلين اتوبيا دي شالي ماها تمانتا تي شالي وحا العبرية اون الف وحا عكت هستي دلوها يا ارمو وحا سرهي تكري وحا معمولي قبيل كوكا احسن نما بجرين نظام يرفض درالة بيننا ولو سمي absolutely power كوحو كبحيي أتو ملا سنهو عندنا جو مقالة دادي صلاة سياسة إيتوبيا وحي هيدا عندنا جو قصبا نيشان ستوصا دالك إيتوبيا وحي لقد دقى عندنا جو سياسة وحي هيدا عندنا جو دقالها إيتوبيا وحي عندنا جو غولدن بورتشونة وقت اللي دابي كنترتي وحي إيتوبيا فرقلين كوهي سيدا ما نمامل قبلات هذا صوماليا إلا هرقيسة إلا قيبتك لها حفيسية قدها وقلها هيد انت صو السياسة ده دل بربرسن دولة ده الله قونسانين هي مقدشة في اللي يكريويد لكن صوماليا
وعند strongest nation صدق في سنة جدا بيجي أنت دولة دي صومالي دلطي تن ما أنت فردا صدق كاسنو ودولة دي أقعد كيد because Chinese كاكوس ما يمد ما مدة كذا بيسا ده نقشة مقالة المقدشة وحيسو صباحية استاديوم دن ودل يرب بحدو حلقة رح نعانو كده عيني سلام وحي كتوسة إسا صومالي دي شرعي طولين عد آهين ملايين كم طهرات يبطا ولم يضا سيد عورا ومقدشة دي لبقى فينا الشاح كوشي كيستان مقدشة إلا صارح فاليستان أنا هاي مقدشة دا مان تماحتي شرع صومالي دا مان تماحتي شرع تمان تنبراك قرح بطا هذا سعادة ما مغلي سعادة براك سوارك سمرك هدى بابل عمو ماشو هدى بمقدشة معها ماشي واحد كي هطلع ماشي واحد قبل ذي وقوي قلبه بس ما له لا هل كسيك سوق الإنسان موسى بيلها قبيلة ذا يرها وعي كعذونا ذا إثيوبيا وحيهلا يان تشارلز أي أرانا يان أنا قاعد أمين إن بوك هل كاك كفرن جدا هلا بوك كفرن هلا لا تاجر كنت تسوى الله إن جدا إثيوبيا كفر مايا وحالة ذا يستدل إثيوبيا وفهمتين لنا إسماعيل بك أمر قلني لنا واحد كمل قلني يا لتري لنا صومالي كمل قلني يسدنا أصحاب الصومالي تاجر صنبا فنجرين إن قد يدي لجو قرصه قد يدي عالمي جاهينا وحيلة هاي كوحها ميل كعدك له سأنا يسر تقلن إثيوبيا يدبو النقو سياسة العالم كله سامي حميسو يبغى نفط ضوب قنايا مراكب تمشي يسقو قش ضوب قنايا لوجستيك ايه سويدر كجس كافريكا ايه استراتيجي بوينت كايلة هاي صوماليا وبقنا ايه انا نمشي اللي بحلق قلنا قلنا ويش عني دول الدنيا ويك هاتو لكن وين عني قلنا ما يلعتك اللي هنا يلور يكتو باور في صوماليا نين كنا دون ايه او اسمقيق ايه حبك ما قبل كرتي ما ديارات صار حزام علي وحبا يقوى حي كله وحبا امسي يبا انا كنا قلي حقات مركب حاتكو صوماليا وأن كل دلها ضد غفك ترى هذا وغفك كله يينا إن ساكي سو دلنا دونية ما حد قاعد يمركان فحجي هذا كي يابنتي وي حين خد ضاد نعران كقول الدودي بالله إن كل دلها تان كل هذا هذا كتير دل بانص هذا وارق تك توقف دل السعودة إذا ما خبر كرتون وأكو حامي يلك هذا كله وواحد الدنيا ذكي يابنتي إنك علم بدن كواسي شو اللي داخل قدرنا نقلم إنه لكن إنك علم بدن سياسة دا صورك شاك دينا تفسيره وفهمت مرمالين ايه ساحة سياسة دا بروكسي ورك جيسك افريكا مركا سوق الهزاء هذا وفهمت ايه وايه وحب الامان ايسا بان نشناليسم كي معنى ايتوبيا كما صوقات بساناري ايضا ايتوبيا صورك شاي وحب الله ردسا يدك ادي وحب الله سيحي وحن هلكا نسكدك وحس ويسكا شاك عيالي دي الروايات وحس هلكا نسكدك مدى شرعية سعيح ميسوا تعالى مقبوضة قرية وما هتود الليبان تاس تفسيره وتعلم بقرية إن سوماليا صفر النيشن طي عند قرعة تحقق لهنا تي سوماليا سوماليا هنا يكون عندنا يدور بحصو ده عندي دون طابعها في البداية مركع الشيس كي اللي كنت متسيجي سي شقين تي سهل كايس كدك وحا مركع دعية هديا وحي شرعيا عادي شقين عندن ودلود السلاش طي واحد عيا مركع عيدا سوق اللي سوق ده كذا بالسنة قب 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 لشتو صار صار يوتشين قديمية كذا عيدا من التريا دع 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 دع, دع. ودا شن هاي ويا عير سكان اسمي سامي تشلن بدون عقلات امسا سنه سقادتا تاها مركا هلكا اي نغه دغو مخا يالا بان دكود وا اود ميلتري او قوناتا ها هي وا ميلتري بركا وخا سو غلاي دور غوتو عيدن ايتوبيا اما برا فدي حد بينت كما علي كلا فدي يعني ماشي لو خاي اي سيل عيا قيمه تجي وخا اس قبسناي سمركا لايفتي دي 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 بس قبسناي صار وفهمتين وحي سقب سنة يا قيلة دان ووري ايبا سقب سنة يسا قيلة دان ووري ايا سقب سنة يسا وحالالا وحادر كيسة صومالي واكرهم كرير كونفري دوتن كنا لقلا ودن كالا قبسها وحاصر اللي واكرهم تتكادر كيسة اوتن وبنبان نشناليسة وحلاله وحاضر كيسانا ثم والله وقد يد بها في كدبيسي خطاب الله يسانا وحلاله وحا حسن شيخ مما ملك رهضي مركي وران لو عادي والله في لصوماليا الله قطع دمع الله يقع كدار تدولد جي سافر بلاد بيكون دعناك وحلاله وحفراك وهي انتو إلا بي
ايا قصب قصب لقد قال ناشنال بريورتي برلمان هبين هبين نهردو صبحي بصوك الله بقص هويه يا غيث يا غانا صومالينا ويا غانا صبحي ايا برلمان يا اسلام يا أضي يا كويتوب يحكي قادنتر يا كو خاين الوطن يا كو صحة يا كو شهادة يا مدان شهادة